بہو سونا تیرا گودی والا لال تیری سا کون کرے سونا بہو سونا سونا بہو سونا تیرا آمنا بھائی دلدار تیری سا کون کرے سونا بہو سونا سونا بہو سونا تیرا آمنا بھائی دلدار تیری سا کون کرے ریسا نعرہ نعرہ تکبیر سبحان اللہ ماشاء اللہ میں دلدار ماشاء اللہ بہو سونا تیرا آمنا میں دلدار تیری سا کون کرے ریسا کون کرے ریسا کون کرے سونا بہو سونا تیرا آمنا میں دلدار سب کو ذرا سبحان اللہ کون کرے ریسا کون کرے سونا بہو سونا تیرا آمنا میں دلدار تیری سا کون کرے ریسا جناب حلیمہ نے پوچھا آمنا میں حیران ہو گئیاں تیرا بال حسن و جمال دا پیکر بال اتنا حسین و جمیل بچہ دائیں چکیا کیوں نہیں مینوں وجہ تے دس جناب آمنا فرمایا کہ جمن تپے اس دے سر تو لہ گیا باپ دسایا جمن تپے اس دے سر تو لہ گیا باپ دسایا سر تو لہ گیا باپ دسایا تہوں یتیم سمجھ کے اس نو تہوں یتیم سمجھ کے اس نو کسے بدائی نہیں چاہیا بہو سونا سونا بہو سونا تیرا آمنا میں دلدار تیری سا کون کرے ریسا کون کرے او ریسا کون کرے سونا بہو سونا تیرا آمنا میں دلدار تیری سا کون جناب آمنا پوچھا نہیں حلیمہ تجھو کا میرے بیب قریب دے در رکھ دستے سبحان اللہ سلطان زمن دے جک ویدن گول ویدن ہوش نوابی دے کسے میں والڑے مک ویدن اور دے نوری نور تجلا تو تے شہباز پکھی اک چکوے دل او دی دل کشمیم دی کملی وچے بدکار تے مجرم لکوے دل ساڑ گدا ان اکھیاں نو تے جڑیاں نال حضور دے جڑدیاں نہیں سبحان اللہ جڑ جانن جڑیاں ایک واری لاکھ وار مڑو کدے مڑدیاں نہیں اور پھڑ لین جو دامن میرے محمد دا او دیدار کولوں کدے تھڑدیاں نہیں ابر جن بیڑیاں دا ملا محمد ہوئے او تے کس بھی کپر وچ لڑدیاں نے تہوں یتیم سمجھ کے اس نو تہوں یتیم سمجھ کے اس نو کسے بدائی نہیں چاہیا بہو سونا سونا بہو سونا تیرا آمنا میں دلدار تیری سا کون کرے سارے کو ریسا کون کرے ریسا کون کرے ریسا کون کرے سونا بہو سونا تیرا آمنا جناب توجہ ہے نا خوش بیٹھے ہو نا ذرا میرے کیا کو سبحان اللہ تو جو فرما بے جیلم والو طاہر جنگوی مندر کشی کر دائے جناب آمنہ فرمایا ہے کافی دیر تک میرے لال نو دیکھ دی رہ گئی نے نی حلیمہ داستے سہی پھر بولتے سہی میرا بچہ کی ہو جائے سبحان اللہ جناب حلیمہ نے آکیا ہور تے کچھ نہ کہہ سکتی اینا کچھ کہہ سکنیاں کہ دو جگ دے وچ بال تیرے دے حسن دی دھما پیاں دو جگ دے وچ بال تیرے دے حسن دی دھما پیاں
تم پیاں اس دے رخ انور تو کرنا اس دے رخ انور تو کرنا شمس قمر نے لیا بہو سونا سونا بہو ہمارے نبی کا مقام اللہ اللہ ہمارے نبی کا بولو مقام اللہ اللہ خدا بھیجتا ہے سلام اللہ اللہ